پر ماڻهو ڪاڏي وڃي واهه. اڇا هينئر بازار بند لڳي پيا اسان هاڻي راند ڪنهن کي ڏيون پر گورنمينٽ جيئن توهان چئو ڀلا. ڀلا گورنمينٽ توهان جي مدد ڪئي آ ڪا؟ مدد با ڪهڙي اڄ تائين ڪجهه به نه ڪيو اٿس اسان جي راند بازار بند ڪرائي ڇڏي اٿس اسان هاڻي ڪاڏي وڃون يار. اڇا. گورنمينٽ ڏنو ته اسان کي اڄ تائين ڪجهه به ڪونهي منهنجي راند اسان جي بازار بند ڪري ڇڏي هي انا اڃا اسان جا انا هٿ ۾ هاڻي اسان هاڻي ڪاڏي وڃون جيئن توهان چئو ٻڌي. ته توهان ڀلا گورنمينٽ کان. اعتبار نه ٿئي ته متان چئو ته هي نه آهي ته هي ڏٺو آ. گورنمينٽ. مان مون کي هاڻي مليو هاڻي مان ڏيان ڪٿي هاڻي مون کي توهان گورنمينٽ کي ڏيان يا پوليس وارن کي ڏيان. لازمي گورنمينٽ جي هدايتن تي عمل ڪرڻو آ هي موذي مرض آ ان کان احتياط ڪرڻو آ چوندا آهن ته ڏسو نه ته موذي مرض هي بيماري جيڪا آهي تمام خطرناڪ الاهي آهي. تبديلي هي آئي آهي نه جو اسان جي پاڪستان ۾ جو اڃا اسان جي هٿ ۾ آ بازار بند لڳي پيا نيا بني گا پاڪستان نيا تبديل آئي گا تبديلي تو يي هي ڀائي هم ڪڌر جاوين هماري ڪو بتائو تو سهي هم تبديل. دانهون ڪيون آهن ته هن مهل آء جيڪو ٿريشر کپو ان کپائڻ آيس پر هاڻي لاڪ ڊائون جي ڪري جيڪو آهي واپس وڃان پيو ۽ هن جو چوڻ آهي ته اسان پورچن لاء جيڪو آهي سنڌ گورنمينٽ ڪو به اڃا تائين اهڙو رليف نه ڏنو آهي جيڪو آهي واري صورتحال ۾ پنهنجي گهر جو گاڏو هلائي سگهن.